بٹن تو لا کے کھل ویچے اور پہلے مار کے نال غلامی دا ہو سکتا ہے قاسم ول ویچے وک ونجنا ہے بھاویں اج ویچے بھاویں کل ویچے میں اگے آخیا بھی کوڑی شاعری تو تنگ تو نہیں پہ بیٹھے ہو نہایت نیم رنگے کوڑے اک رنگے ایک دو شعر سناؤں گا کہ جب بیچے بھاویں بوٹیاں کر کے ویچ آوے بھاویں بٹن تو لا کے کھل ویچے اور پہلے مار کے نہ ہو سکتا ہے قاسم ول ویچے اساں ہک نہ ہک دے وک ونجنا ہے بھاویں اج ویچے بھاویں کل ویچے میں اگے آخیا بھی کوڑی شاعری تو تنگ تو نہیں پہ بیٹھے ہو نہایت نیم رنگے کوڑے اک رنگے ایک دو شعر سناؤں گا کہ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے نہ تو جو جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے تداں انکھ حیا تے سینے چوں ہر نیزا پار ہو ویندا ہے اور وت لڑی اے غیرت ہاتھ نہیں لگدی سروں پانی تار ہو ویندا ہے اودا رن سردار سدائندی اے جداں مرد بیکار ہو ویندا ہے مہربانی میں نوکر سائنس میں بڑی خوشی ہے کہ تسی اس طرح کی شاعری سنتے ہو اور اس تنظیم دی بڑی محنت ہے جنہیں تمہیں اس قابل ذہن بنایا ہے میں مبارکباد دینا انہوں کہ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے تداں انکھ حیا دے سینے چوں ہر نیزا پار ہو ویندا ہے اور مڑ لڑی ہوئی غیرت ہاتھ نہیں لگدی سروں پانی تار ہو ویندا ہے اودا رن سردار سدائندی ہے جداں مرد بیکار ہو ویندا ہے اور جڑے لوگ انات غیرت دا چھڈ دیون جان کے پلا بڑے شوق دے نال چلیندے ہن زردار دی زردا کھلا نہ تو جو چاہنا جڑے لوگ انات غیرت دا چھڈ دیون جان کے پلا بڑے شوق دے نال چلیندے ہن زردار دی زردا کھلا اور میں تے لہو دے نال بھی لکھ سکنا سچی گل اے قاسم اللہ کبھی عورت کنجری نہیں بنتی جے مرد نہ ہوے تلا مستے رہو جڑے لوگ انات غیرت دا چھڈ دیون جان کے پلا بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زردا کھلا اور میں تے لہو دے نال بھی لکھ سکنا سچی گل اے قاسم اللہ کبھی عورت کنجری نہیں بنتی جے مرد نہ ہوے تلا زیادہ کوڑا تو نہیں ہو گیا میں میری دل آئی کہ میری نظم ایک میں اس علاقے چونکہ پہلی باری مشاعرہ پڑھتا پیا میری ایک بڑی مشہور نظم ہے کنجری کنجری نال کچھ گلاں کیتیاں نے اگر تھوڑی جی توجہ کرے تو نہ توجہ سائیں بہت پڑھے لکھے لوگ ذی شعور لوگ بیٹھے ہو میں پوچھیا ایک دے کنجری تو ہے تیری اصل اوقات کتھاں بڑا اچا رتبہ عورت کا ہائی اصل تو کنجری ذات کتھاں بڑا اچا کنجری کوئی ذات نہیں ہے پیشہ ہے بڑا اچا رتبہ عورت کا ہائی اصل تو کنجری ذات کتھاں کتھے شرم حیا نو ماریا ہے تیری گھنڈ گھونگڑ چو جھات کتھاں تیرے ساز وچ باقی سوز نہیں تیری سر سرگم نغمات کتھاں تیرے ساز وچ باقی سوز نہیں تیری سر سرگم نغمات کتھاں کہیں نچن دا ہنر سکھا چھڈے آئی ہوئی گھنگرو نال ملاقات کتھاں کہیں نچن دا ہنر سکھا چھڈے آئی ہوئی گھنگرو نال ملاقات کتھاں سکھ سڑ گئی کوٹھی خانے وچ تیری حسرت تے جذبات کتھاں تیری الڑ شوق جوانی ہائی منج کیتی او خیرات کتھاں ودی بستر بستر وکدی ہے کئی رات کتھاں کئی رات کتھاں ودی بستر بستر وکدی ہے کئی رات کتھاں اور ان کا جواب سنیا ہے میرے ہر سوال تے چپ ہو کے روح دات طویل سچیں دی رہی
میرے ہر سوال سے چپ ہو کے روتاب طویل سجیندی رہی سراپا شوخ ادا بن کے رخسار تو زلف ہٹائیندی رہی کسے ڈوگی سوچ گم ہو کے گلاں گزریاں یاد کریندی رہی مڑ بدل کے یکدم تیور نو کچھ تلک حقائق سنائیندی رہی اکھی نوٹ کے آکھے ہے بہتر میں تو زندگی دی گزران نہ پوچھ بکار سو صاحب اکھی نوٹ کے آکھے ہے بہتر میں تو زندگی دی گزران نہ پوچھ گل چھے نہیں عزت شرافت دی خودداری دا نقصان نہ پوچھ میری عصمت نو جائیں قتل کیتا ہے میں تو او قاتل انسان نہ پوچھ لکھاں بھیس بدل کے آویندن میں تو راتاں دے مہمان نہ پوچھ لکھاں بھیس بدل کے آویندن میں تو راتاں دے مہمان نہ پوچھ جیڑا آوندا ہے میری چوکھٹ تے عزیز بھٹی صاحب جیڑا آوندا ہے میری چوکھٹ تے او ہوش حواس کھڑا باندا ہے اتھے ملا زاہد قاضی بھی گھٹ پی کے دین بھلا باندا ہے اتھے ہر ایک رشتہ مر ویندا ہے اوقات دا فرق مٹا باندا ہے پتر اگلی راتی ہو ویندا ہے پیو پچھلی راتی آ باندا ہے جیڑا آندا ہے میری چوکھٹ تے اوہ ہوش حواس کھڑا باندا ہے اتھے ملا زاہد قاضی بھی گھٹ پی کے دین بھلا باندا ہے اتھے ہر ایک رشتہ مر ویندا ہے اوقات دا فرق مٹا باندا ہے پتر اگلی راتی ہو ویندا ہے پیو پچھلی راتی آ باندا ہے اور آخر تے آندی ہے جیڑے گھنگرو بن نچ ویندے ہیں انہاں نوں رتبہ یاد دوایا کر جیڑے گھنگرو بن نچ ویندے ہیں انہاں نوں رتبہ یاد دوایا کر ہر گل میں سمجھائی رکھنا ہے کچھ انہاں نوں بھی سمجھایا کر بندہ قاسم غیرت مند دسنا ہے ساتھو اپنا آپ بچایا کر متاں جگتے ہو رسوائی جاوی میرے کوٹھے تو نہ آیا کر صرف وہ اپنی دکانداری دکھاؤں تو میٹھا سودا رکھنا میں دو دوست ناراضن شیر مہربانی مرتضی ڈاکیہ صاحب بڑی مہربانی رکھو بڑی مہربانی میں نوکر مت حشر دے دیوی نہ ٹکرے تائیں ڈر کے توڑ آ گئے ہیں تے تم ہی قسم ہن نروار نہ کر چپ کر کے توڑ آ گئے ہیں تیری قسم آئی جیندیاں نہیں ملنا اسی مار کے توڑ آ گئے ہیں جی گل ہے مہمان نو نہ جگایا گیا لیکن پو پھٹی نہ بھائی جان پو پھٹی تے میزبان باہر نکلیا بندہ مسیت وچ وڑیا ویندا ہے اندی باں چ نب کے آندا کی کروں اس کے مؤذن اذان دیواں تے اس مؤذن نو آندا تو بھی رب دے حکم دا پابند ہو سی تو بھی رب دے حکم دا پنڈا توجہ سائیں تو بھی رب دے حکم دا پابند ہو سی تائیں یاد بھلا نہیں سکدا تیرا ٹھیک ہے قاسم فرض جو ہویا ان دی گل پرتا نہیں سکدا پر تیری منت کرے نا آج طالب پر تیری منت کرے نا آج چل ونج مت فرض نبھا نہیں سکتا کل رات نو بانگاں دو دے لئی اج بانگ چکا نو میں آخر تک ایک لفظ آخیا کہ کل رات نو بانگاں دو دے لئی اج بانگ چکا نہیں سکتا اس آخیا یار تیرا پرابلم کی کفر پہ کہتے نا نا یار کفر نو چھڈ تیری بانگ تے کھڑک تو اچن چیتی میرے سجن بیدار ہو بنجنا بانگ تے کھڑک تو اچن چیتی میرے سجن بیدار ہو بنجنا ہے اس ویلے دور دے سفراں تے ہم راز تیار ہو بنجنا ہے اور ساڈے سامنے جدن جدائیاں دا راوی قاسم تار ہو بنجنا ہے میں مانتے روندے رائے بنجنا ہے اس جاگ کے پار ہو بنجنا میں کوئی بھی شعر انشاءاللہ تعالی تسی نہ تو ہن بندہ گٹن لگ جائے تہاڈی داد نہ گٹے تو شعر نہیں چڑھتا بندہ اپنی محفل لا کے بیٹھا ہی باہر اون دے دیوانے جھاتی چ ماری اس دیوانے نو اکھیں دیکھیاں کیویں آیا تے او ہائی کملا سچ بن کے آکھیا مینوں دل کملے مجبور چکیتا مینوں نہایت توجہ سے میرے شعر دا رزلٹ دیکھنا ہے شرارت مینوں دل کملے مجبور چکیتا ہے ایندا شوق اتار کے وگ ویساں میرا وعدہ ہے قاسم بزم تیری دا ہر ستم وسار کے وگ ویساں اور لا پرتا کالیاں زلفاں دا بس چھاتی مار کے وگ ویساں میں کوئی روپ نہ مک تو لا لینا ہے جھٹکیاں ٹھار کے وگ اینے تو بڑے ویکھے ہو کتا پیا او ہے عجیب میں دوڑے کردا پیا نظر سے میں ڈٹھا وکھرا روپ سوالی دا ایک عجب انداز بنائی رکھدا ہے
सारे शहर च कासिम खैर नहीं मंगता, हिक्के बशर का दर खड़काई रखता है। सारे शहर च कासिम खैर नहीं मंगता, हिक्के बशर का दर खड़काई रखता है। और जदा खुल दिन ताक हवेली दे अखी अदब दे नाल झुकाई रखता है। कुछ मंगण कुजा उत्ता देख नहीं सकता, कासा कांड दे मगर लुकाई। आला जर्फ शिकारी है, साडा आम शिकार न समझी। तो जो असा आला जर्फ शिकारी है, साडा आम शिकार न समझी। दाना जगन भी फटिया चुकिया नहीं, धोखा वार न समझी। दाना जगन भी फटिया चुकिया नहीं, एवं धोखा वार न समझी। और तैनू जान के कासिम छोड़ दिया, साडा वार बेकार न समझी। असा बाग खिलाए हिन तलियां ते सानू चिड़ियां मार न समझी। जर्फ शिकारी है, साडा आम शिकार न समझी। दाना जगन भी फटिया चुकिया नहीं, एवं धोखा वार न समझी। तैनू जान के कासिम छोड़ दिता है, साडा वार बेकार न समझी। असा बाज खिडाए हिन तलियां ते सानू चिड़ियां मार न समझी। और दिल तू पुछ के सलाह मैनू दस चा बहना चाहना या रहना चाहना। यार दिंगी वाली कोई गल है, दिल तू पुछ के सलाह मैनू दस चा बहना चाहना या रहना चाहना है। कहीं उसके घर का मेहमान बन से या बाहर गुरबत का सहना चाहना है। और मैं वो शिकारी नहीं कि शिकार करके पिंजरा झूठा, मैं हाथ से पक्षी बहा के कुछ ना उड़ना चाहना है या बहना चाहना है। एक गरीबी का शेर, एक शायद मेरे को मजदूर का भाईजान एक मिनट। मैनू हरी हुई शायद की मस्जिद विच दुखा जदन इमाम बनाया। मैनू हरी हुई शायद की मस्जिद विच दुखा जदन इमाम बनाया। मैं की कीता तदा सबर दी नीयत नू पक्कियां करके मैं हर लगदा आजमाया। आओ मेरे मगर पढ़ो। तदा सबर दी नीयत नू पक्कियां करके मैं हर लगदा आजमाया। और पढ़ कासिम फर्ज गरीबी दे पिछा जदन सलाम भवाया। खाली संगत सफ ते टोपियां दिसियां, एक सजण भी नजर ना आया। मुलाकात और इंशाल्लाह जेड़ा बंदा गौर नाल सुनती ओनू मालूम हो सी मैं टीवी ते एक सीन वेख्या है। मैं दावा पे करना अपने लफ्ज़ों पे। मुलाकात ओदा पसे मंजर थोड़ा जिहा वे कि मैदानी इलाके दा बंदा है, आशिक मैदानी इलाके दा पहाड़ी इलाके च मशूक नू मिलन गया। मैं ओ मंजर तुहानू पेश करके दिखाईना कि सही ढलदी दीगर निमाशां तू पहले ये टाइम है जदों मिलन। ढलदी दीगर निमाशा तू पहले जर्द सूरज दुलांदा दिखा है। ठंडे चश्मे दा मिठा पानी तिलक के पत्थरां तू ढांदा दिखा। मैं नौकर से लफ्ज देखने मुसवरी है। ढलदी दीगर निमाशा तू पहले जर्द सूरज दुलांदा दिखा है। ठंडे चश्मे दा मिठा पानी तिलक के पत्थरां तू ढांदा दिखा है। और रंगीन मौसम हंदी हसीन मंजर पहाड़ उच्चे ते रस्ता तंगे। फलक दी गोरी जी वीणी उत्ते काले बदलां दी पतली वांगे। और शराबी जलवे पे रक्स करदे न हर निजारे दा वखरा रंगे। हवा दरख्तां नू जफ्फियां पावे अजब प्यारे निराला संगे। हसीन मंजर तुसा आप क्या गिराए सुना। रंगीन मौसम हसीन मंजर पहाड़ उच्चे ते रस्ता तंगे। फलक दी गोरी जी वीणी उत्ते काले बदलां दी पतली वांगे। शराबी जलवे पे रक्स करदे न हर निजारे दा वखरा रंगे। हवा दरख्तां नू जफ्फियां पावे अजब प्यारे निराला संगे। और नदी किनारे उड़ीक रख के मैं एक मुसाफिर नू बांधा दिखा है। ठंडे चश्मे दा मिठा पानी ते लिख के पत्थरां तू ढांदा दिखा है। और दीवानगी दी ओ जो मुसाफिर बैठा है, दीवानगी दी इस कशमकश पछावे अपने तू आप छके। सजन दे आवन दा हिड़का हासू अखी मल मल के रावा तके। पत्र खड़के ता भज उठीवे त्रिखे सावां नू मस्से डके। घाटे रुखां दी ओट लैके ओनू टंगे पर आप लुके। नहीं समझ मैं आख्या सही टीवी ते वेदे बैठो तुसी ओ तुम दिसते पण बंदे। घाटे रुखां दी ओट लैके ओनू तके पर आप लुके। और नहायत वकासो भी मैं मिसरे ते तवज्जो चाहना। घाटे रुखां दी ओट लैके ओनू तके पर आप लुके। और छन्ना चूरी ता हथ ते चाटे में चन पहाड़ी तू लांदा दिखा है। मेहरबान साहब पीता हाथ ते जाके मैं चन पहाड़ी तू लांदा दिखा है। ठंडे चश्मे दा मिठा पानी तिलक के पत्थरां तू ढांदा दिखा है।
اور چوتھار پھلاں دی اچھی واڑ آئی وچکار گھاہ تے او دوویں بہ گئے ایک دی چھولی دوے دا سر آئی نین نینا نو تکدے رہ گئے دوے دا سر آئی نین نینا نو تکدے رہ گئے ہوٹھ ہوٹھاں دے ہو نیڑے ہو گئے وال چہرے تے کھل کے ٹھائے گئے تارا نے ہجر دے سارے پھکیرے لائے گئے سال پورے دی تارا نے ہجر دے سارے پھکیرے لائے گئے اور سکھ دیاں پہواں دی بکل وچ بدن ریشمی لہراں دا ڈٹھا ہے ٹھڈے چشمے دا میٹھا پانی تلک دے پتھراں تو ڈھاندا ڈٹھا ہے اور تائیں ہن ڈرامہ ختم ہونے والا ہے آخری سین ہے نماشاں ڈلیاں تو ہوش پرتے بھج کے اٹھے رسوائی دے ڈر تو نماشاں ڈلیاں تو ہوش پرتے بھج کے اٹھے رسوائی دے ڈر تو وسیب اپنے دا علم ہانے تر پیشو دے خدائی دے ڈر تو گل چ پاواں ملن دے وعدے قسماں چاویں تنہائی دے ڈر تو ہسن اپنے مقدراں اُتے نالے روویں جدائی دے ڈر تو اور ہک دا قاسم گھر ہا نیڑے پورا دھکے سفراں دے تھاندا ڈٹھا ہے ٹھڈے چشمے دا میٹھا پانی تلک کے پتھراں اپنے استاد دی نمائندگی کرن واسطے میں جدو یہ چیز سناونی ہے تساں سارے آکھنا پہ واقعی ہاشمی دا شاگرد ہے کہ سائیں ایک دن دی گل ہے پانی دی چھالے راوی دے کٹے میں دو پکھو پتے نہیں تو جو چاہنا ایک دن دی گل ہے پانی دی چھالے راوی دے کٹے میں دو پکھو پتے منظر رنگین آئی جوڑا حسین آئی اصلی اصیلن رج کے شکیلن میرے دل نو بانے میں گتے چدانے میرے دل نو بھانے میں گھتے چدانے ایک چنج ہلاوے دعا کوئی نہ کھاوے ایک بینو ویکھن گل کوئی نہ دسن نہ بولن نہ ہسن ایک موٹی شروع کرنی پائے گی ایک دن دی گل ہے پانی میں سپیڈ اتنی رکھی ہوئی ہے کہ وقت کور ہو جائے ایک دن دی گل ہے پانی دی چھالے راوی دے کٹھے میں دو پکھو پھدے منظر رنگین آئی جوڑا حسین آئی اصلی اصیلن رج کے شکیلن میرے دل نو بھانے میں گتے چدانے ایک چنج ہلاوے دعا کوئی نہ کھاوے ایک بینو ویکھن گل کوئی نہ دسن نہ بولن نہ ہسن جیڑا پریشان آئی میں چاہوں نو اڈایا دوجھے نو نپ کے پنجرے چ بہایا جڑا پریشان آئی میں چاہوں نو اڈایا دوجھے نو نپتے چ پنجرے چ بہایا محبت عجیب ہے قربت عجیب ہے عقیدت عجیب ہے الفت عجیب ہے جنوں چھوڑ دتا ہے اڑ کے نہ جاوے جنوں قید کیتا ہے پیوے نہ کھاوے چھوڑ دیتا ہے انہوں توڑ جانا چاہیے لیکن نہیں جنوں چھوڑ دیتا ہے اڑ کے نہ جاوے جنوں قید کیتا ہے پیوے نہ کھاوے ایک پنجرے چ پھڑ کے دعا باہر روے توبہ خدا دی شالا انج نہ ہووے توبہ خدا دی شالا انج نہ ہووے اے تک کے تماشا مینوں آیا آسا میں دتا دلاسا تے دوویں اڑائی جا شکاری کتنا درس ہونا چاہیے جب اس دو میں اڑا چھڈے ہن پکھوں دی گل سنیا ہے اے تک کے تماشا نہ ہے تو جو اے تک کے تماشا مینوں آیا آسا میں دتا دلاسا تے دوویں اڑائی جا جاون تو پہلے مگر پر ہلا کے فضائے چ لہرا کے کچھ گنگنا کے میتھوں اونچا ہو کے ہوا چ کھلو کے جاون تو پہلے مگر پر ہلا کے فضائے چ لہرا کے کچھ گنگنا کے میتھوں اونچا ہو کے ہوا چ کھلو کے آکھن پرندے او ظالم پرندے او جاہل شکاری ظلم نہ کمائے کار آکھن پرندے او ظالم درندے او جاہل شکاری ظلم نہ کمائے کر ازلاں تو بنے او نہ جوڑے بجائے کر رکھی یاد قاسم محبت قیدی سسم